خضدار ءَ دل پدردیں ویل پیش اتکگ، آروسیانی گاڑی ویل ءِ آماچ بوتگ۔ بنشون ءِ ردا قومی شاہراہ ءِ سرا آروسیانی گاڑی چپ بوتگ، چریشی ءِ آسرا یک زالبول ءَ ہوار سئے مردم بیران بوتگ، چشکہ بازینے ٹپی ہم بیتگ۔ بلوچستان ءِ بے روزگار فنکار نسیم محمد شاہی ءِ سروکی ءَ وتی لوٹانی حق ءَ چکاں ہوار جمعرات ءَ کوئٹہ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کتا۔ زہرشانی کنوکاں بینرز ءُ پلے کارڈ گون بوتا۔ اے موہ ءَ زہرشانی کنوکاں گوشتا کہ فنکار ریلیف فنڈ نیزگار ءُ بے روزگار فنکارانی واسطے ءَ کہ نیزگاریں فنکارانی دادرسی ءِ سرا ہرچ کنگ بہ باں۔ نیزگاریں فنکارانی سرا ظلم ءُ زوراکی بیگ ءَ فنڈ ءَ غیر فنکار ءُ سرمایہ دار، سیکرٹری کلچر ءُ کمیٹی باسکاں ہوار کتگاں۔ بلوچستان ہائی کورٹ ءَ سارتی موسم ءَ سوئی سدرن گیس کمپنی ءَ صوبہ ءِ گیس ءِ ترسیل 110 ملین کیوبک فٹ ءَ چہ 220 ملین کیوبک فٹ داں ودی کنگ ءِ کڈنی داتا۔ بلوچستان ءِ ضلع خضدار ءِ تحصیل وڈھ ءَ تپ ءُ کلگ شنگ بیگ ءَ چہ چار چک بیران بیتگ۔ بیران بیوکانی تہا یک مردکے ءُ سئے چک ہوار ءَ چشکہ مزنیں کچ ءَ اثرمند انت۔ تفصیلات ءِ ردا خضدار ءِ تحصیل وڈھ ءِ دمگ وہیر کلی عبدالمنان، بہاؤالدین ملازئی ءَ وبائی نادراہی ءَ چہ چار چک، 13 سالی سلمان ولد عبداللہ ملازئی، 4 سالی مزمل ولد عبداللہ ملازئی، 7 سالی ثمینہ بنت عبداللہ ملازئی، 7 سالی فضیلہ بنت محمد یعقوب قوم ملازئی بیران بوتگاں، چشکہ مزنیں کچ ءَ مردم ہم اثرمند انت۔ کراچی ءِ دمگ لیاری ءَ درقانونی نوکاری ءِ ہلاس سندھ بلڈنگ کنٹرول اتھارٹی ءَ آپریشن بندات کتگ۔ سندھ بلڈنگ کنٹرول اتھارٹی ءِ عملہ ءَ لیاری ءِ بہار کالونی ءَ 17 منزلہ لوگے پروشتگ، چشکہ ہما کہ درقانونی وڑا جوڑ کنگ بوتا، ایشی ءِ ہلاپ ایس بی سی ءِ نیمگا چہ نوٹس زورگ بیتا۔ کوئٹہ بار ایسوسی ایشن ءِ صدر قاری رحمت اللہ ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ مروچی حب جوڈیشل کمپلیکس ءَ سندھ پولیس ءَ وکلا زد ءُ کوپ کتگ۔ حب بار ایسوسی ایشن ءِ صدر ٹپی بوتگ۔ حمل مری ایڈوکیٹ ءَ ہم وتی زد ءُ کوپ نشانگ جوڑ کتگ۔ اگاں سندھ پولیس ءَ اے محاصرہ ہلاس نہ کت، گڑا زہرشانی درشان کنیں۔ چیئرمین پبلک اکاؤنٹس کمیٹی اصغر علی ترین ءَ بلوچستان ءِ جتائیں ڈپٹی کمشنر ءَ غیر استعمال شدہ فنڈانی سرا ہیال ءُ لیکہاں درشان کنگ ءِ واستہ صوبائی اسمبلی ءَ لوٹتگ۔ بلوچستان اسمبلی ءِ کمیٹی روم ءَ پبلک اکاؤنٹس کمیٹی ءِ دیوان بوتگ۔ کمیٹی ءَ سینئر بورڈ آف ریونیو باسک کمبر دشتی ءَ گوں دیوان طے کتگ کہ آڈٹ رپورٹ ءِ پیرہ ءِ ردا دراہیں ہمگرنچی ڈپٹی کمشنر توار کنگ بہ باں۔ منیجنگ ڈائریکٹر واسا حامد لطیف رانا ءِ گوشگ انت کہ کوئٹہ شہر ءِ درائیں ٹیوب ویل پچ کنگ بوتگاں، اگاں دمگ ءَ آپ دیگ نہ بیگ ءَ گڑا آ مذکورہ وال مین ءِ خلاف ایف I R درج بہ کنیت۔ واسا ملازمین ءِ 25 درسد گیشی ءِ واستہ کار برجاہ انت، زوت گیش ءُ گیوار کنگ بیت۔ اے ہیال ءُ لیکہاں آئی ءَ یو این اے ءَ گوں ہاسیں تران کنگ ءِ نیام ءَ کتگاں۔ کوئٹہ ءَ بیوکیں پاکستان تحریک انصاف ءِ جلسہ ءِ پیش نظر چھاپہ ءُ دزگیریانی رد برجاہ انت۔ سیٹلائٹ ٹاؤن ءَ پاکستان تحریک انصاف ءِ پیسریگیں سینئر صوبائی نائب صدر سید صادق آغا ءِ لوگ ءِ سرا پولیس ءَ چھاپہ جتگ، سید صادق آغا دزگیر کتگ۔ بلوچستان سرکار ءَ سیکورٹی وجوہات ءِ سبب ءَ صوبائی الیکشن کمشنر چہ پی بی 44 کوئٹہ ءِ ری پولنگ معطل یا ری شیڈول کنگ ءِ درخواست کتگ۔ چارشنبے محکمہ داخلہ بلوچستان ءِ نیمگ ءَ چہ صوبائی الیکشن کمشنر نبشتہ کت کہ مراسلہ ءَ بلوچستان اسمبلی حلقہ پی بی 44 کوئٹہ ءِ ری پولنگ ملتوی یا ری شیڈول کنگ ءِ درخواست کنگ بوتگ۔ مراسلہ ءَ نبشتہ کنگ بوتگ کہ نومبر ءَ امن ءُ ایمنی بابت ءَ ترس است انت۔ پولنگ دسمبر ءِ دومی ہفتگ داں معطل کنگ بہ بیت۔ 26می آئینی ترمیم ءَ پد کیسانی گوش دارگ گیری ءِ آماچ بوگ ءَ۔ نوکی آیانی درخواست گوشدارگ ءِ واستہ وکلا آمیدگس ءَ چہ اجازت ءِ لوٹ کتگ، بلے سندھ ہائی کورٹ ءِ دو باسکی بینچ ءَ نوکی آیانی درخواست گوشدارگ ءِ اجازت نہ داتگ۔ وکلا ءِ نیمگ ءَ چہ درج کت کہ نوکی درخواستاں سول ءُ کرمنل کیس ہوار ءَ۔ سندھ ہائی کورٹ ءِ جسٹس صلاح الدین پنہور ءَ گوشتگ کہ مروچی آئینی بینچز جوڑ بوگ ءَ شپت فیصلہ بیت۔ 9 مئی ءَ جی ایچ کیو ارش کیس ءِ ملزمانانی سرا فرد جرم عائد کنگ نہ بیتگ۔ ناشرکاری گرودار آمیدگس راولپنڈی ءَ ملزمانانی غیر حاضری ءُ چالان نکول بار ءُ بانگ نہ بوگ ءَ چہ کاروائی معطل کنگ بیتگ۔ ناشرکاری گرودار آمیدگس ءَ 9 مئی جی ایچ کیو ارش کیس گوش داشتگ۔ عمر ایوب، شبلی فراز، شیخ رشید، صداقت عباسی، راجہ بشارت ہوار ایدگہ ملزمان پیش بوتگ اَنت۔ ناشرکاری گرودار آمیدگس ءِ جج امجد علی شاہ ءَ کیس گوش داشتگ۔ وکلا صفائی ءِ موقف اختیار کتگ کہ فرد جرم عائد جنگ ءَ پیسر درائیں ملزماناں نقل تقسیم کنگ نہ بوتگ ءُ فرد جرم عائد جنگ ءَ پیش بریت ءِ دائر درخواست گوش دارگ سرجم کنگ بہ بیت۔ پی آئی اے 125 ارب کلدار ءَ چہ گیش بہا زورگ ءِ واستہ نی النہیان گروپ ءَ وزیر نجکاری، وزیر ہوابازی، وزیر دفاع ہوار ایدگہ ہمگرنچیں حکام ءَ ای میل نبشتگ۔ گروپ ءَ پی آئی اے 250 ارب کلدار ءِ واجبات ادا کنگ ءِ ہم پیشکش کتگ۔ گروپ ءَ پی آئی اے ملازمین ءِ 30 ءَ چہ 11 درسد گیشی ءِ پیشکش ہم کتگ۔ قومی ایئر لائن ءِ واستہ گہتریں بزنس پلان ءِ ہوار فلیٹ ءِ جوانیں بالی گراب ءِ شمولیت ءِ ہم یقین دہانی کنائینتگ۔ اسٹیٹ بینک ءِ ردا اکتوبر ءَ ورکرز ترسیلات 3.05 ارب ڈالر بوتگ ءُ اکتوبر 2023 ءِ مقابلہ ءَ اے اکتوبر ءَ 24 درسد گیشی ورکرز ترسیلات رستگ۔ ستمبر ءِ مقابلہ ءَ اکتوبر ءَ ترسیلات 7 درسد گیش بوتگ۔ اسٹیٹ بینک ءِ ردا سعودی عرب ءَ مقیم پاکستانی اکتوبر ءَ 76.67 کروڑ ڈالر دیم داتگ۔ مالی سال ءِ بندات ءَ 4 ماہ ءَ سعودی عرب ءَ جہمنندیں پاکستانیاں 2.92 ارب ڈالر دیم داتگ۔ اکتوبر ءَ متحدہ عرب امارت ءَ چہ 62 کروڑ ڈالر، جبکہ 4 ماہ ءَ 2.33 ارب ڈالر ءِ ورکرز ترسیلات رستگ اَنت۔ آل پاکستان جیمز اینڈ جیولرز ایسوسی ایشن ءِ ردا تیوگیں ملک ءَ سور ءِ 1 تولہ نہاد ءَ 2000 کلدار ءِ گیشی بوتگ۔ گیشی ءَ پد سور ءِ نہاد 278,800 کلدار داں سر بوتگ۔ ایسوسی ایشن ءِ ردا 10 گرام سور ءِ نہاد 1715 کلدار ءِ گیشی ءَ پد 239,000 کلدار چہ گیش بوتگ۔ بیپاری ہفتگ ءِ گڈی روچ ءَ پاکستان اسٹاک ایکسچینج ءَ نوکیں تاریخی ریکارڈ بوتگ۔ اسٹاک مارکیٹ ءَ تاریخ ءَ اولی بار 93,000 پوائنٹ ءِ سنگ میل عبور کتگ۔ معاشی ماہرین ءِ نیمگ ءَ چہ پاکستان ءِ ریٹنگ گیش بوگ ءِ گمان اِنت۔ معاشی گہتری مارکیٹ ءَ تیزی ءِ سبب قرار داتگ۔ 100 انڈیکس ءَ 250 پوائنٹس ءَ چہ گیش بوان ءَ 92,770 پوائنٹ ءِ سرا ٹریڈ کنگ ءَ اِنت۔ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام موسم گرم ءُ مرطوب بوگ ءِ گمان اِنت۔ درگت ءَ محکمہ موسمیات ءِ گوشگ اِنت کہ کراچی ءِ کم ءَ چہ کم درجہ حرارت 24.3 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ ءُ گیش ءَ چہ گیش درجہ حرارت 33 بگر داں 35 ڈگری سینٹی گریڈ بوگ ءِ گمان اِنت۔